غم خور د ټول امت شای پدې غم پزړ دا غشای ایرور تبلیغ شای بس ایرور تبلیغ شای ایرور تبلیغ شای بس ایرور تبلیغ شای ید کنت خیر امت آیات شتف قرآن کے دعوت خور کا پو جہان کے یا بیشمار کافران دی فرانس انگلینڈ او پا جاپان کے داخل یکڑا ایمان کے نو دا گٹ نرا بہر شائے طول جہان لارا داعی شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے غم خور دا طول امت شائے پدے غم باندے داعی شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے یا پشان دا آسوہابو ہر وطن نخپل وطن کائے ہر زیزان لمسکن کائے یا پلا الہ الا اللہ خوشال ہر یو تن کائے دنیا عدن عدن کائے یا ہر زی گل گلزار کائے ہر زی گل گلزار کا اور پشانت دس پر لشائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے د خدای شکر ادا کائے چی پیدا یہ مسلمان کلے پنے غلار روان کلے یا نائب دا پیغمبر او د ہوگ دن یہ نگاہ بان کلے وارث یہ دا قرآن کلے نو ټول خلق جنتیان کلا ټول خلق جنتیان کلائے او پخ پل جنت شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے امت زی جہنم تائے او تخپل غم کی غم خوریے یا پگٹ کے جنت گورے د دین د دشمنانو نائے برداشت کرٹ سپورے سختے ہم دا سے نورے یا پخوند ایمان پوشائے پا مخلوق کی تہمت شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے ایرور تبلیغ شائے بس ایرور تبلیغ شائے دنیا کی ڈیر بی دینائے مشرکانوں کا پیرانشتا ہے بیشمار مجوسیانشتا ہے ویزار دا اللہ نائے دا اللہ دیر بندگان شتا ہے یا پا غیر لار روان شتا ہے غم خوار شدد دی طولو غم خوار شاہ جدی ٹولو پر ہتیا محمد شاہ ایرور تبلیغ شاہ بس ایرور تبلیغ شاہ ایرور تبلیغ شاہ بس ایرور تبلیغ شاہ یا تبلیغ صد ایرور آئے وہ توحید بیان ولدی نا پوہ پوہ ولدی یا اڈی دبی دلے پو
हर मुकाम की ختم ولدی سنت جم دی کول دی د چا خیال کی پاگل شای د چا خیال کی پاگل شای د چا نز باندې وابی شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای یا سلور میاشتی طول عمر کی د خدای لار کی وتل دی دا کار عزت کول دی بیا حلق په حکمت باندې الله تعالی بل دی دا فکر خپل ول دی یا نمبر کلش پګ یادی نمبر کلش پګ یادی بیا لگیا لکتو تشای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای یا پکال کی سلویخ ترزی او پمیاش کی سیرو زدائی بس دائی انداز دائی ورد للشبی جمیلائی هم د دې کار تقاضدای پکې ډېر مزدای نو جنت ګټل کو غواړي د خپل نفس نه دی باغ شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شای یا شاعر گل اسلام وائی دا مقام دار الپنا دے سفرت آخر استا دے دا قبر حشر تا باندی راتلون کی خامہا دے یا نند کو سبا دے نو عمل دلار مل دے نیک عمل باندی راضی شائے ایرورا تبلیغ شائے بس ایرورا تبلیغ شائے ایرورا تبلیغ شائے بس ایرورا تبلیغ شائے غم خور د ټول امت شای غم خور د ټول امت شای پدې غم پزړ داغ شای ایرورا تبلیغ شای بس ایرورا تبلیغ شکنا